عمرڪوٽ کان رپورٽ ڪري رهيو آهي doctor Hem Lal Baghani divisional bureau chief. پسند جي شادي ڪندڙ جوڙي پاران تحفظ جو مطالبو. تعلقه شجاع آباد ڳوٺ جھلوري جي رهواسي زرتاشا گل ڌي سبطير احمد جٽ پريس ڪانفرنس ڪندي ٻڌايو آهي ته هن 10 ڏينهن اڳ تعلقه عمرڪوٽ جي ڳوٺ غلام علي لاشاري سان تعلق رکندڙ غلام علي پٽ نبي بخش لاشاري سان عمرڪوٽ جي عدالت ۾ رضا خوشي سان پسند جي شادي ڪئي آهي. زرتاشا گل واضح ڪيو ته مون کي ڪنهن به زبردستي اغوا ناهي ڪيو، مان پنهنجي مرضي سان شادي ڪئي آهي. هن چيو ته سندس مائٽ سندس مڙس غلام علي لاشاري مٿان ڪوڙو اغوا جو ڪيس داخل ڪرائڻ جي ڪوشش ڪري رهيا آهن جيڪو سراسر ڪوڙ ۽ بدنيتي تي مشتمل آهي. هن جوڙي حڪومت ۽ قانون لاڳو ڪندڙ ادارن کان اپيل ڪئي آهي ته کين تحفظ مهيا ڪيو وڃي جيئن اهي بنا خوف خطري جي پنهنجي نئين زندگي جو آغاز ڪري سگهن. Doctor M Lal Baghani divisional bureau chief Umerkot. अस्सलाम वालेकुम, मेरा नाम ज़रताशा गुल है, मेरे वालिद का नाम शब्बीर अहमद है। मैं शुजाबाद यूसी जलूरी की रहने वाली हूँ। मैंने 10 दिन पहले ग़ुलाम अली से निकाह किया था। हम कोर्ट में गए थे, कोर्ट में अपनी रज़ामंदी से मैंने इनसे निकाह किया है। मुझ पर कोई प्रेशर नहीं किया था। मैं अपनी रज़ामंदी से घर से अपने कपड़े लेकर सिर्फ निकली हूँ, इसके अलावा मैंने कुछ भी नहीं लिया है। हमें तहफ़्फ़ुज़ फरमाया जाए, क्योंकि अगर इनके ख़िलाफ़ कोई भी झूठा केस दाखिल किया जाए तो वो सच नहीं है। मैं अपने घर से खुद अपनी रज़ामंदी से निकली हूँ। कोई भी किडनैप का ऐसा वैसा केस हो तो वो झूठा होगा।